ابلش؟ بلش. بلش. cue. كل قصديل البزون وقله. يا هو هذا الرجل. عبد الرحمن عادل الشمال. إيه، إيه. حييك. قصديل البزون وقله هزديلك شاب امك خير، تخجل من ترقالك حايط، وين تروح وين تطير؟ تزبن على السيد مد الله، لو تزبن على السيد السوادي، لو تنخى شيخ الشرجيه وبحضره حق علي الهادي، كل هذا وقلت لك ما ينفع بلسان البدوية غادي، مو كلهم ذبوا عمتهم والسيد هم صاير عادي. الله. راح الوقت اللي كان يشور. ايه. ما قادر افهم واتصور، يلقط من حب الحصاده ويشكي من الوضع ويتضور، عاف الحضرة والدرباشه وبطل من هاي اللولاشه، ومن تشوفه تقول اسم الله الريس ولابس دشداشه. محل ربع من عامين والنامس صاير لك بقه، وسيد زنكه وصاير بيق، وسوادي باقي له دقه وخضير، تالي الطابور حفيان ورايد له لقه. باوع بيه شوية وقال هذا من الباوع البزون. ايه. باوع بيه شوية وقال بطل من هاي الموال، مو مقياس الزلم هدوم ولبسه شفيه وعقال، الزلم قلوب وقطع دروب ومقوار اللي تنطح به طوب، سوده بوجه اللي برد زنده لو شبك بالحرب شدوب. الله الله الله. هذا احنا وكل خاين فوقه ايد الله، والشق شدوقه يبعد يلبد وين يولي، ياتي ويلقاها مفوقه مو قدها وبس خلى الربعه تابع ويريد احنا نتبعه، ولو توقف يمه ما يخالف مثله 5 و6 و7. شلون الروس تصير ذيول حزاره هم ما معقول، واحنا الكنه والله نقول دول شيوخ عيال شيوخ، برنا وحزامين وجوخ، وامريكا جاءت تضربهم هم يقولوا مرت اللوخ. الله. تسقط امريكا ويسقط كل خاين تابع لامريكا. شو يصير ان من بلا كهرب؟ شو يصير ان ما كلنا الكيكه؟ وصفنات الديوان بليل، يا عنبر يا ريحه هيل، الله الله. يا سيف ويا دقت محيسن، الله. يا سنقي ويا رهامة خيل، الله. يا حجي ومسباحه بيده يردد وياه الترتيل. الله. كل ذنب الخراج غفره من الشاهد لسبيل الميل. دولة ويانا ودولة وياكم ودولة عبرهم بلام، ولا دهلت فيهم لقدام، وكان الحكي يرد الراح بلية فوق وضرب سلاح. لبسي الثكلة هبرية لحد اليوم وبطل نياح، وقولي عقب الهلاهيل يسقط راسه الصاير ذيل، راسه المدهون ببرطيل، ويسقط بطل الكوكا كولا وتسقط ويا اسرائيل. وراح البزون بلا ذيل وهو يقول لي يسقط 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 يسقط. احسنت احسنت صح.